ሰለስተ ኣገደስቲ ነገራት ናብ ሕልምኻ ዘብጽሓካ ክነግረካ እየ። ብመጀመርያ ሰላምታይ ብመቐዳም ኣብዚ ዓለም ኩልና ሕልምታት ኣለና። ሓደ ሕልሚ ክኸውን ይኽእል፣ ክልተ ሕልሚ ክኸውን ይኽእል፣ ሰለስተ ሕልሚ ክኸውን ይኽእል። ብዘይ ኣገደስ እቲ ቁፅሪ ናይቲ ሕልምታት ግን ሕልሚ ኣለና። ስኻ እውን ሓደ ካብቶም ኣብ ዓለም ስለ ዘለኻ ሕልምታት ከይሃለወካ ኣይተርፍን እዩ። ይኣምን እየ እቲ ሕልምታትካ ድማኒ መብዛሕትኡ ብገንዘብ ዝትግበር ምዃኑ። ንምንታይ ንድሕዳ ኮፍ ኢልና ሓሲብና ነቲ ሕልምታትና መብዛሕትኡ ግዜ ብገንዘብ ዝትግበር እዩ። ካብ ዝገርመካ ወላ እኳ ሕልምታትና ገንዘብ የድልዮ እንዳፈለጥና እንከለና ክንደይ እቲ ገንዘብ ግን ኣይንፈልጥና። እዚ ድማኒ ኣበይ ርአዮ ኣብታ ናይ 7 መዓልቲ ድማኒ ጎል ሴቲንግ ፕሮግራም ትብል ዘዳለኽዋ ኣባ ሕጂ ሓንቲ ሕቶላ ንሳ ድማ ክንደይ ገንዘብ ኢኻ ደሊኻ ዘለኻ። ነዛ ሕቶ እዚኣ ሕጂ ከም ብዙሓት እዮም ዝዳናገሩላ። እዚ ድማ እንታይ ፅሑፉለይ ኣደም እንታይ ማለትካ ኢኻ ንብብሉ ፅሑፉለይ ማለት እዩ። ኣነ ድማ እሳያ እታ ሕቶ ክንደይ ገንዘብ ደሊኻ ኣለኻ። ኣነ እውን እዛ ሕቶ እዚኣ ንዓኻ ክቅርበልካ እየ ክንደይ ገንዘብ ኢኻ ደሊኻ ዘለኻ። ሕጂ ኣብዚ ክትምልሰለይ ኣይኮንኩን ደልየ ወይ ድማ ኣብ ኮመንት ክትምልሰለይ ኣይኮንኩን ደልየ። ንሱ ድማ ቻለንጅ ኢኻ እትዮ ምሳኻ። እዚ ቻለንጅ እዚ ድማ ናይ ብሓቂ ትፈልጥ ዲኻ ስኻ ቁፅሪ እቲ ገንዘብ ደሊኻ እየ ዘለኻ። ነዚኣ ክትምልሳ እንድሕ ደሊኻ ነዚ ቻለንጅ እዚኣ ኣብቲ ናይ 7 መዓልቲ ማኒ ጎል ሴቲንግ ዝብል ፕሮግራም ኣውኡቶ ኢኻ። ናብኡ ክትኣቱ እንድሕር ደሊኻ ሙሉእ ሽምካን ኢሜይልካን ከምኡ እውን ጎል ኢልካ ፅሓፈለይኻ ናብዛ ዋትሳፕ ቁፅሪ እዚኣ። ሽዑ ክንርኢና ናይ ብሓቂ ትፈልጥ ዲኻ ወላይ ትፈልጥን። ስለዚ ኩሉ ግዜ እቲ ደሊናያ ዘለና ንሕና ሕልሚ ክንደይ ገንዘብ የድልየናሎ ድማ ክንፈልጥ ክንክእል ኣለና። ስለዚ እታ ቀዳመይቲ ነገር ክንገብራ ዘለና ንፃርነት ናይቲ ሕልምና ክንፈልጥ ክንክእል ኣለና። እታ ካልአይቲ ድማኒ ዊ ኒድ ቱ ብሊቭ ክንኣምን ክንክእል ኣለና። እዚ እምነት ዝብሎ ዘለኹ ሕጂ ነቲ ሕልምናትካ ክትኣምኖ ክትክእል ኣለካ ንስኻ ክትበፅሖ ከም ዝኾንካ። ድሕዳ እምነት ደይብልካ ተኾይኑ ናብቲ ክትደሊኻ ዘለኻ ወይ ድማ ንደሊኻ ዘለካ ሕልሚ ንክትበፅሕ እምነት ተደይብልካ ተኾይኑ ክትበፅሕ ኣይትኽእልን ኢኻ። እታ መጀመርያ ክትገብራ ዘለካ እንታያ ድሕሪ ንፃርነት ምስ ፈለጥካ ትዕላመኻ ክትኣምን ክትክእል ኣለካ። እምነት ወሳኒ እዩ። ንድሕዳ ደይተኣምንቲ ኮይንካ ኣይትበፅሖን ኢኻ ነቲ ደሊኻ ዘለኻ። ይርዳእኒዩ ኩሉ ግዜ ሓንጎልና ነቲ ዘሎ ፋክት ወይ ድማ እቲ ዘሎ ሪያሊቲ ንዑ እዩ ድኣምን መብዛሕትኡ ግዜ። ንምንታይ ኣርኤኒ ትብሎ ይኸውን ዝበሃል የለ እንታይ ደኣ እዚኣ እያ ኢልካ እንታይ ከተእምኖ ኣለካእቲ ሓንጎልካ። ሕጂ ከቢድ እዩ ነቲ ሓንጎልታ ክትገብሮ ንኸተእምኖ፣ ግን ንዕኡ ዝኸውን ከዓ መሳርሒታት ኣሎ መብዛሕትኡ ግዜ። ሕጂ ንኣብነት ሕጂ እንታይ ትገብር ንስኻ መዓልታዊ ብዛዕባ እቲ ትሓስቦ ወይ ድማ ብዛዕባ ትሕልምኻ እንታይ ክትገብር ኣለካ ደጋጊምካ ክትሪኦ ወይ ድማ ከተንብቦ ወይ ድማ ክትዝክሮ ክትክእል ኣለካ። ድሕሪ ነቲ ሕልምኻ መዓልታዊ ክዝክሮ ክኢልካ እንታይ ትገብሮ ኣለካ ነቲ ሓንጎል ከተእምኖ ትፍትን ማለት እዩ። ድሕሪ ቁሩብ መዓልታት ወይ ድማ ድሕሪ ቁሩብ ኣዋርሒ እንታይ ክገብር ይጀምር እቲ ሓንጎል ክኣምን ይኽእል ማለት እዩ። ንምንታይ ሓንጎል ከይሓዘን ሓደ ነገር ወይ ድማ ታች ከይገበረ ፊል ከይገበረ ወይ ድማ ከይረኣዮ እንታይ ኣይገብርን እዩ ኣይኣምንን እዩ ሓንጎል። ስለዚ እታ ክትገብራ ዘለካ እምነት ክህልወካ ክኽእል ኣለዎ ኣብቲ ሕልምኻ። ከም ዝበልኩኻ እቲ ሕልሚ ኣብ መፃኢ እዩ፣ ግን ኣብዛ ዘለካ እዋን ኮይንካ ልክዕ ከምቲ ኣብቲ መፃኢ ዘሎ ኩነታት ኮይንካ ክትሓልሞ ክትክእል ኣለካ። ኣነ በፂሐ ኣለኹ ወይ ድማ ኣነ እዚ ሒዘዮ ኣለኹ ኢልካ ክትኣምን ኣለካ። ኣብዛ ንኢሎሚ ድሕዳ ደይ ኣሚንካዮ ነቲ ሕልምኻ ንክትብገስ እውን ኣይትደፋፍአን ኢኻ። ስለዚ ድሕሪኣ ዘላ ማለት ተቐዳመይቲ ንፃርነት ኢልናያ፣ እታ ካልአይቲ ድማ እምነት። እምነት እንድሕር ደየለ ተኾይኑ ናብቲ ደሊኻ ዘለኻ ክትበፅሕ ኣይትኽእልን ኢኻ። እታ ሳልሰይቲ ድማ ዩ ኒድ ቱ ፔይ ዘ ፕራይስ ክትከፍል ኣለካ ዋጋ። ንምንታይ መብዛሕትኡ ግዜ እንታይ ንደልዩ ንሕና ብነፃ ክንበፅሖ ንደሊነት ደሊና ዘለና ሕልምታትና ማለት እዩ። ኩሉ ግዜ ግን ነቲ ደሊኻ ዘለካ ሕልሚ ክትበፅሕ ተኮንካ ክትከፍል ክትክእል ኣለካ። እሱ ድማ ገንዘብ ክትከፍል ኣለካ ወይ ግዜ ክትከፍል ኣለካ ወይ ካልእ ካልእ ነገራት ክትከፍል ኣለካ። ምዚኣ ተኣሳሰረት ሓንቲ ነገር ክነግረካ ትማልዩ ኣጋ ሰዓት ከምዚ ናይ ምሸት ማለት እዩ ሰዓት 7 ቢሉ መሰጅ ይመፀኒ። ሕጂ ብዙሓት መሰጅ ዝመፀኒ ግን ፍሉይ ደበለታታ መሰጅ እቲኣ እቲ ወዲ እንታይ ኢሉ ይፅሕፈለይ ኣባ ኣነሲ ቴሌፎንካ ገዲፍካለ ነርካ ክትረክበኒ ትኽእል ኢኻ ኢልካስ ኣብ ዩቲዩብ ሂብካኒ ነርካ ቴሌፎንካ እሞ ብኸም እየ ክረክበካ ደል የብለኒ። ሕጂ ኣነ ሙሉእ መዓልቲ ስለ ድዋዓልኩ ምስ ተማሃሮ ማለት እዩ ኮንፈረንስ ክገብር ደኺመ እየ ነረ። ክምልሰሉ ዶ ወይ ሳይምልሰሉ ኢለ ይጠራጠር ነረ።
دحري له اوكي دحن اسك كاب انا تصحف كله رخبن بزا واتساب له اسك خمل سليله اوكي انت هذا اللي خبله تليفون كدول لك هذا بلني اوكي تليفون دول اللي يبلو يدول اللي مالتي حجي التليفون درجة فرك ساعة خوني وسيدو مالتي نوحي وسيدو تجيزي حجي مجمريا كمسكنني مالت تقبرد اللخاني بحق يقني لنا كل نقري مسكن مالتي تنكيو لو قن اتر استخان تايو دحريو يبلني انا سي بزعبا ستوك ماركت كمهار دلي نمتاي نوح عمتات هلني تدليتي فتن يوون بزوح يوتيوبون رئيئي لني قن ابزي يوتيوب كمهاريك عالكون سلزي اند حدا تمرت لك خوينو سي مسحا خمهاري بلن مالتي على دماء unfortunately تمرت سلا زي بالليني ستوك ماركت اي تحزل لي ني ستوك ماركت يا بالليني بلو قن انتاي دا قبر كافتهم كلهم اب يوتيوب تري ام زنبركا ليستا قبر ماما كاباتهم شعو وتم حموشت اليوم اربعة اليوم سلسة اليوم تم قند تبلهم زي اتهم سي ني ستوك ماركت افلوت او تصبو قالهم دبل كايوم نعوهم تمرتي مهرو تخينهم نعوهم تشقبر يبلو شعو زرباك يودا كوخن لخن تايم لني اوريدي ادم رخي بيامسي تمرتو خمد مهرو ونفلتي قن قرب كبيرة بلني حجانا دما انتهي مالتك اخا قرب كبيرة كتما هردي حدا ليخا نو قرب مالت كبريلو حجي حقيتي كبرة دماني قرب ناب عشحات سلاد عطوه مالتيو لحرق انتهي استوعيلة حنت نقر الله دي تردأتو ازي قنزب زخوفلو دلو سي نتي انتهي مسلولو نتي تمرت مسلولو إليا سمعان ندي ليو سخاسي بزوح يوتيوب ري اخاها ليو اب يوتيوب دما كم دي تمها رفلت اليو اووي لني اموي ليو تفلت على خاصخا ازي تمرتي سبزد مهركا كابو خطك أم مخانك سلازيسي نغنزة بالكاس سلام تايت أطويل كالخا أمو أنت عدم قرب اندي أخبي رائب لن ماليش دماني سمعني ليو سخا دي تردعك أن نقر اللخا ليو إزي دمان تايو إتي تمرتي إخاطة تكور دلخا مباري ليو نتي السابي خاطرك بدلخا نعب نتي ليو شح دولار كلتا شح دولار نحر خفيل كا نتي تمرتي ليو نتي تمرتي ترعاكم كانت ركب دلخا يس إتي تمرتي حدا ستيب باي ستيب كوستكاي قن إتي زعابي ترخبو دلخا تغمي ليو نافتي السب بشح كلتا شح دولار كفيلكا نتي السب ترخبو لخا نتي السب كترخبو خلخا حتو تاتكا خمل لسلكا السب زي ديتر داكا نغر كبرحال كايو نمتاي قدمي خاز غوداي زي حليفو سلازخونا عمتات لي سلازي لي كل غيزي انت تستبهل لكا نتي تمرتي تراك تستبهل يا بلكان انتاي دا نتي سب ترخبو دلخا تخيل كامالتي بزات تمرتي غيركا انتاي تغبر لخا نعو ترخبو لخا بخال منقد ترخبو يتخلني خا نمتاي زون سوازياتهم عبد بتصح بتي حم سلازخونا غن انتاي داني نعوم كتركب تخنكا بمخنيت انتاي غيركا تعطو بمخنيت اتي تمرتي غيركا ترخبو ترحجي نابو مبصح ترى يكونني ليو سدو ماي ليو ندحداني نتبي نغيركا ودما حنتي انفورميشن كابو رخيبكا نسخه اشحات تغبر لا غنزب سلازي ليو واي نوت زي تخفلو نتاي شح دولار نعو خفيلكا نسخه غن عسات شح دولار تغبر نحرخنكا نعو كلت شح دولار كفيلكا نسخه 100 شح دولار تغبر لا تخلطخنكا تا ايديا ترخبا خابو واي نوت زي تخفلو شانتاي لني زياس ادم ايستبهل كلاني رحق خا خايلني سلازي انت ياخذ لك هذيلي كل جيزه واغا كتكفل كتكئل عليك نعبنت جنزب دي حاخذ كفلنا تقداي تخط رخبو جيزه حدي حاخذ كفلنا تقداي كترخبو سلازي ندافلت كان كلها اذا قداي زين اخاك حجزك اخيل ينفتح المها خبص حكا ندافلتك يو نيد تو باي ذا برايس كتكفل كتكئل عليك نعبنت كتسرح عليك كدقس يبلكان سلازي نتدقس دلي غديف كان تايتغبر تسرح معناتيو متحف الله تنبب نتا متحف كتنبب اختكئل عليك غيزي خان تايتغبرو نتي كدقسو لزغبا غيزي كابو قريس كان تايتغبر نتي متحف تنببو كوم اون اند حدا اني تليفون تدوال على خينا كدول عليك سلازي نتاي معناتيه سبعي دلي خان تشح مصلي كان كخون يبلون كل غيزي انت حتغبر عليك سغمتي وسيدك كتكفل كتكئل عليك ساكريفاي كتغبر عليك انا حدا نغر مالسي نز طعم من دابل كان كلها نعو طعم غريفك نتي نعخا خبص حكا زخل كتكيد كتكئل عليك غند حدا نو انا سي كدقس يا تبل تخنكا نتي دلي خا دلي خا يتبصحني خا سلازي كل غيزي انتين اذا ثلاثه زي النغرات اقدستين تقدميتي حلمخا بنصور كتفلت كتكئل عليك تجيمون كذكرك عند حدا نتا شوعت معلتي بروجرام تبل نباخت اوت تدليخه مولو شمكان ايميل كان جول الكاتحف ليها نبزا واتساب زيا شو هنرينا حلمخه بنصور تفلط اديها اي تفلطون نحدي تفلطون كا صاغا ما يكونن افتي بروجرام كتنو زريخه اتا خليت دماني نيجدن كنامن كنكئل علنا تا سالسيتي كنكفل كنكئل علنا واغا مخفال دلوات كنكون كنكئل لنا زياتين انتن سلستة قندي نتبتات نفتي حلمتاتنا خبز حانا دخلا امو داتا اند حدا حدش وين كان ذا تشانل سبسكرايب قبر بالنوتفكيشن زخوان حدش فيديو مصورتكو حبري تخمت زكا
كم اون اذا فيديو زيان خلو تحواتنا تتك اميات ولم تخين كادما بليز شير كبرخه بخالي فيديو تاتك سابزر رخبنا سلام كنه.